تۇنجى ئەقەبە بەيئىتى. يۇقىرىدا بىز يەسرەبلىك ئالتە نەپەر كىشى بىئسەتنىڭ 11-يىلى ھەج مەۋسۇمىدا مۇسۇلمان بولۇپ، ئۇلار رەسۇلۇللاھقا بۇ ئەلچىلىكنى ئۆز قەۋملىرىگە چوقۇم يەتكۈزۈشكە ۋەدە بېرىشكەنىدى، دېگەنىدۇق. بۇنىڭ نەتىجىسىدە كېلەر يىلى ھەج مەۋسۇمى، يەنى بىئسەتنىڭ 12-يىلى، مىلادىيە 621-يىلى ئىيۇلدا يەسرەبتىن 12 ئادەم ھەجگە كەلدى. ئۇلارنىڭ بەشى ئالدىنقى يىلى رەسۇلۇللاھ بىلەن كۆرۈشكەنلەر. بۇ يىل كېلەلمىگەن بىر كىشى جابىر ئىبنى ئابدۇللا ئىبنى رىئاب ئىدى. قالغان يەتتىسى يېڭىدىن قوشۇلۇپ كەلگەنلەر ئىدى. ئۇلار: بىرىنچى، مۇئاز ئىبنى ھارىس ئىبنى ئەفرا، خەزرەج قەبىلىسى بەنى نەججار جەمەتىدىن. ئىككىنچى، زەكۋان ئىبنى ئابدۇل قەيس، خەزرەج قەبىلىسى بەنى زۇرەيق جەمەتىدىن. ئۈچىنچى، ئۇبادە ئىبنى سامىت، خەزرەج قەبىلىسى بەنى غەنەم جەمەتىدىن. تۆتىنچى، يەزىد ئىبنى سەئلەبە، خەزرەج قەبىلىسى بەنى غەنەم جەمەتىنىڭ ئىتتىپاقداشلىرىدىن. بەشىنچى، ئابباس ئىبنى ئۇبادە ئىبنى نەزلە، خەزرەج قەبىلىسى بەنى سالىم جەمەتىدىن. ئالتىنچى، ئەبۇل ھەيسەم، ئەبۇل ھەيسەم ئىبنى تەيھان، ئەۋس قەبىلىسى بەنى ئابدۇل ئەشھەل جەمەتىدىن. يەتتىنچى، ئۇۋەيم ئىبنى سائىدە، ئەۋس قەبىلىسى بەنى ئەمرى ئىبنى ئەۋف جەمەتىدىن. بۇلارنىڭ ئەڭ ئاخىرقى ئىككىسى ئەۋس قەبىلىسىدىن، قالغانلىرى خەزرەج قەبىلىسىدىن ئىدى. ئۇلار رەسۇلۇللاھ بىلەن مىنا تېغىدىكى ئەقەبە دېگەن جايدا ئۇچرىشىپ، ئاياللار بەيئەت قىلغاندەك، يەنى مەككە فەتھى قىلىنغاندا نازىل بولغان ئاياللار بەيئەت قائىدىسى بويىچە بەيئەت بەردى. ئىمام بۇخارىي ئۇبادە ئىبنى سامىت رازىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنغان ھەدىستە، رەسۇلۇللاھ بىزگە: «كېلىڭلار، ماڭا ئاللاھقا ھېچ نەرسىنى شېرىك كەلتۈرمەسلىككە، ئوغرىلىق قىلماسلىققا، زىنا پاھىشە قىلماسلىققا، بالىلىرىڭلارنى كەمبەغەلچىلىكتىن قورقۇپ ئۆلتۈرمەسلىككە، ئۆز ئالدىڭلارغا بۆھتان ئويدۇرۇپ چىقماسلىققا ۋە ياخشى ئىشتا ماڭا ئاسىيلىق قىلماسلىققا بەيئەت بېرىڭلار. كىمكى ئۆز ۋەدىسىگە ۋاپا قىلسا، ئۇنىڭ ئەجرىنى ئاللاھ بېرىدۇ. ۋە كىمكى شۇ ئىشلارنىڭ بىرەرسىگە چېتىلىپ قالسا، شۇ سەۋەبتىن دۇنيادا جازالانسا، ئۇ جازا ئۇنىڭغا كافارەت بولىدۇ. ۋە كىمكى شۇ ئىشلاردىن بىرەرسىنى سادىر قىلىپ قويۇپ، ئاللاھ ئۇنىڭ بۇ ئەيىبىنى ياپسا، ئۇنىڭ ئىشى ئاللاھنىڭ ئىلكىدە بولىدۇ. ئاللاھ خالىسا ئازابلايدۇ، خالىسا ئۇنى كەچۈرۈم قىلىدۇ» دېدى. شۇنىڭ بىلەن مەن رەسۇلۇللاھقا ئەشۇ ماددىلارنىڭ ھەممىسىگە بەيئەت قىلدىم، دېيىلگەن. ئىسلام ئەلچىسى يەسرەبتە. بەيئەت تامام بولۇپ، ھەج پائالىيەتلىرىمۇ ئاخىرلىشىپ، ھاجىلار ئۆز ۋەتەنلىرىگە قايتىشقا باشلىۋىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام يەسرەبتىكى مۇسۇلمانلارغا ئىسلام شەرىئىتىنى ئۆگىتىش، دىنىي ئەھكاملارنى چۈشەندۈرۈش ۋە شۇ يەردە تېخىچە شېرىك ئەقىدىسى بىلەن تۇرۇۋاتقان ئادەملەر ئارىسىدا ئىسلام دەۋىتى ئېلىپ بېرىش ئۈچۈن ئۆزىنىڭ تۇنجى ئەلچىسىنى ئەشۇلارغا قېتىپ مەدىنىگە ئەۋەتمەكچى بولدى. رەسۇلۇللاھ بۇ ئەلچىلىككە ئەڭ دەسلەپ مۇسۇلمان بولغان ئىسلام ياش ئاۋانگارتلىرىدىن بىرى بولغان مۇسئەب ئىبنى ئۇمەير رازىياللاھۇ ئەنھۇنى تاللىدى. خۇشاللىنارلىق نەتىجە. مۇسئەب ئىبنى ئۇمەير رازىياللاھۇ ئەنھۇ ئەسئەد ئىبنى زۇرارەنىڭ ئۆيىگە چۈشتى ۋە ئۇ ئىككىسى بىرلىكتە يەسرەب ئاھالىسىغا تولۇپ تاشقان قىزغىنلىق بىلەن ئىسلام دىنىنى تەشۋىق قىلىشقا باشلىدى. مۇسئەب ئۇزاق ئۆتمەي يەسرەب خەلقى ئارىسىدا مۇقرىئۇن، يەنى قۇرئان ئۆگەتكۈچى دېگەن نام بىلەن تونۇلدى. ئۇنىڭ ئىسلام دەۋىتىدە ئەڭ زور مۇۋەپپەقىيەت قازانغان سورۇنلىرىنىڭ بىرى شۇكى، ئۇ بىر كۈنى ئەسئەد ئىبنى زۇرارە بىلەن بەنى ئابدۇل ئەشھەل ۋە بەنى زەپەر مەھەللىلىرىگە دەۋەتكە چىققان ئىدى. ئۇلار بەنى زەپەر جەمەتىدىن بىر كىشىنىڭ بېغىغا كىرىپ، ئۇ يەردە بىئرى مىرق دەپ ئاتىلىدىغان بىر قۇدۇقنىڭ لېۋىدە سورۇن تۈزۈپ ئولتۇردى ۋە ئۇلارنىڭ قېشىغا بىر بۆلەك مۇسۇلمانلار جەم بولدى. دەل شۇ كۈنلەردە بەنى ئابدۇل ئەشھەل جەمەتىنىڭ باشلىقى ئۇسەيد ئىبنى ھۇزەير بىلەن سەئد ئىبنى مەئازلار تېخى مۇسۇلمان بولمىغان چاغلىرى ئىدى. ئۇ ئىككىيلەننىڭ ھېلىقى قۇدۇق بويىدا سورۇن تۈزۈپ ئولتۇرۇۋاتقانلىقىنى ئاڭلاپ، سەئد ئىبنى مەئاز ئۇسەيدكە: «يۈر، بىزنىڭ ساددا ئادەملىرىمىزنى ئەخمەق قىلغىلى كەلگەن ئاۋۇ ئىككىيلەننى توسقىن. ئۇلار بىزنىڭ بۇ يەرلىرىمىزگە كېلىپ يۈرمىسۇن. مەن باراي دېسەم، ئەسئەد ئىبنى زۇرارە ھامما ئاچامنىڭ ئوغلى. ئاشۇنداق بولمىغان بولسا، سېنى ئەۋەتمەي، ئۇلارغا ئۆزۈملا تېتىيتتىم» دېدى. شۇنىڭ بىلەن ئۇسەيد ئىبنى ھۇزەير نەيزىسىنى ئېلىپ، ھېلىقى باغ تەرەپكە چاپتى. ئەسئەد ئۇسەيدنىڭ يىراقتىن كېلىۋاتقىنىنى كۆرۈپ، مۇسئەبكە: «بۇ كىشى بىر جەمەت خەلقنىڭ باشلىقى. سېنىڭ قېشىڭغا كەلدى چېغى، ئۇنىڭغا خۇدالىق ئۈچۈن تەسىرلەنگۈدەك ئىككى ئېغىز سۆز قىلىپ قويغىن» دېدى. مۇسئەب: «ئەگەر ئولتۇرسا شۇنداق قىلاي» دېدى. ئۇسەيد ھېلىلا تىل سالىدىغاندەك ئاچچىقى بىلەن كېلىپ، ئۇلارنىڭ بېشىدا توختىدى ۋە: «سىلەرنى بۇ يەرگە كىم چاقىرىپ كەلدى؟ ئىش ئۇقمايدىغان ئاجىزلىرىمىزنى ئەخمەق قىلماقچىمۇسىلەر؟ ئۆزۈڭلارنىڭ خۇسۇسىي ھاجىتىڭلار بولسا ئېيتىڭلار، بولمىسا كۆزىمىزدىن غايىب بولۇڭلار» دېدى. بۇ چاغدا مۇسئەب ئۇنىڭغا، ئاۋۋال ئولتۇرۇپ تىڭشاپ باقمامسەن؟ سەن رازى بولغۇدەك ئىش بولسا قوبۇل قىلارسەن، ناۋادا ياقتۇرمىغۇدەك بولساڭ، ساڭا تاڭمايمىز، دېدى. ئۇسەيد، گېپىڭ ئورۇنلۇق، دېدى-دە، نەيزىسىنى ئالدىغا سانجىپ قويۇپ ئولتۇردى. مۇسئەب ئۇنىڭغا ئىسلام دىنىنى قىسقىچە تونۇشتۇردى ۋە مۇيەسسەر بولغان مىقداردا قۇرئان تىلاۋەت قىلىپ بەردى. ئەسئەد ئىبنى زۇرارە مۇنداق دېگەن: ئاللاھ بىلەن قەسەمكى، بىز ئۇسەيدنىڭ ئېغىزىدىن گەپ چىقىپ بولغۇچە، ئۇنىڭ چىرايىنىڭ جىلۋە قىلىپ كەتكەنلىكىنى كۆرۈپ، ئۇنىڭ ۋۇجۇدىغا ئىسلام نۇرى تەسىر قىلغانلىقىنى ھېس قىلغانىدۇق. تىلاۋەتتىن كېيىن ئۇسەيد، بۇ نېمە دېگەن مەزمۇنلۇق كالام ۋە نېمە دېگەن ياخشى دىن؟ بۇ دىنغا كىرمەكچى بولسا نېمە ئىش قىلىش كېرەك؟ دەپ سورىدى. مۇسئەب بىلەن ئەسئەد، ئاۋۋال غۇسلى تاھارەت ئالىسەن ۋە كىيىمىڭنى پاكلايسەن، ئاندىن شاھادەت ئېيتىپ، ئىككى رەكەت ناماز ئوقۇيسەن. ئۇسەيد ئىبنى ھۇزەير ئورنىدىن تۇرغانچە بىر خالىي ماكانغا بېرىپ غۇسلى قىلدى ۋە ئۈستىدىكى كىيىمنى پاكىز كىيىمگە ئالماشتۇردى ۋە سورۇنغا كېلىپ شاھادەت ئېيتتى. ئارقىدىن ئىككى رەكەت ناماز ئوقۇدى. ئاندىن ئۇ، مېنىڭ كەينىمدە بىر ئادەم بار. ئەگەر ئۇ سىلەرگە تابىئ بولسا، ئۇنىڭ قەۋمىدىن بىرمۇ ئادەم بۇ ئىشتىن بويۇن تولغىمايدۇ. مەن ئۇنى ھازىرلا قېشىڭلارغا ئەۋەتەي، دېدى. شۇنىڭ بىلەن ئۇ نەيزىسىنى ئېلىپ، سەئدنىڭ قېشىغا قايتتى. سەئد ئىبنى مۇئاز قەۋمى جامائەتلىرى بىلەن ئۆز سورۇنىدا ئۇسەيد كەتكەن چاغدىكىدەكلا ئولتۇرۇپ تۇراتتى. ئۇ ئۇسەيدنى يىراقتىن كۆرۈپ، ئاللاھ بىلەن قەسەمكى، ئۇسەيد چوقۇم كەتكەن ھالىتى بىلەن كەلمىدى، دېدى. ئۇسەيد سورۇنغا كېلىپ توختىۋىدى، سەئد، ئۇلارنى قانداق قىلدىڭ؟ دەپ سورىدى. ئۇسەيد، مەن ئۇلار بىلەن سۆزلەشتىم. قەسەم قىلىپ ئېيتالايمەنكى، ئۇلاردا قوبۇل قىلغىلى بولمىغۇدەك يامانلىقنى كۆرمىدىم. ئەمما ئۇلارنى كەسكىن توسۇۋەتتىم. ئۇلار سېنىڭ دېگىنىڭدەك قىلىمىز دېيىشىپ قالدى، دېدى. ئۇسەيد گېپىگە ئۇلاپلا، ئۇقۇشۇمچە، بەنى ھارىس جەمەتى ئەسئەد ئىبنى زۇرارىگە قارشى چىقىپ، ئۇنىڭ سېنىڭ ھامما ئاچاڭنىڭ ئوغلى ئىكەنلىكىنى بىلىپ تۇرۇپ، سېنىڭ يۈزۈڭنى قىلماي، ئۇنى ئۆلتۈرمەكچى بوپتىمىش، دېدى. بۇ گەپنى ئاڭلاپ، سەئد دەرغەزەپ بولۇپ، ئورنىدىن تۇردى ۋە قولىغا نەيزىسىنى ئېلىپ، ئىككى يانغا قارىماي، ئۇ ئىككىيلەننىڭ قېشىغا باردى. سەئد ئۇ ئىككىيلەننىڭ بىخارامان ئولتۇرۇۋاتقانلىقىنى كۆرۈپ، ئۇسەيد مېنى بۇ ئىككىيلەننىڭ گېپىنى ئاڭلاپ باقسۇن دەپتۇ، دېگەننى كۆڭلىگە كەلتۈردى-دە، غەزىپىنى زورىغا بېسىپ، ئۇلارنىڭ قېشىغا كېلىپ توختىدى ۋە ئەسئەد ئىبنى زۇرارىگە، ئەزبىرايى خۇدا، ئى ئەبۇ ئۇمامە، ئەگەر ئىككىمىز ئوتتۇرىسىدىكى ئەشۇ ئۇرۇق-تۇغقانچىلىق قارابىتىمىز بولمىغان بولسا ئىدى، بۇنچىۋالا ھەدىپ كەتمىگەن بولاتتىڭ. سەن بىزنىڭ كۆڭلىمىزدىكى ياقمايدىغان ئىشلارنى ئىشىك ئالدىمىزغا ئەكېلىپ قىلىۋاتامسەن؟ دېدى. ئەسئەد ئىبنى زۇرارە سەئد يىراقتىن كېلىۋاتقان چاغدىلا مۇسئەب ئىبنى ئۇمەيرگە، ئاللاھ بىلەن قەسەمكى، مانا ئالدىڭىزغا بىر قەۋمنىڭ سەردارى يېتىپ كەلدى. ئۇ سىزگە تابىئ بولسىلا، ئۇنىڭ قەۋمىدىن بىرمۇ ئادەم ئىماندىن باش تارتمايدۇ، دېگەن ئىدى. شۇڭا مۇسئەب سەئدكە، ئولتۇرمامسەن، ئاڭلاپ كۆرگىن، ئەگەر سەن رازى بولغۇدەك ئىش بولسا قوبۇل قىلارسەن، ناۋادا ساڭا ياقمىسا، بىز كەتمەمدۇق، دېدى. سەئد، سۆزۈڭ ئورۇنلۇق بولدى، دېدى-دە، نەيزىسىنى يەرگە سانجىپ قويۇپ، مۇسئەبنىڭ ئالدىغا كېلىپ ئولتۇردى. مۇسئەب ئۇنىڭغا ئىسلامنى چۈشەندۈردى ۋە قۇرئان تىلاۋەت قىلىپ بەردى. ئۇ مۇنداق دېگەن: بىر ئاللاھ بىلەن قەسەمكى، ئۇ ئېغىزىنى ئېچىپ ئىپادە بىلدۈرۈپ بولغۇچە، ئۇنىڭ چىرايى جىلۋە قىلىپ مەمنۇن بولۇپ كەتكەنلىكىدىن، ئۇنىڭغا ئىسلام ئۆز تەسىرىنى كۆرسەتتى دەپ ئويلىغان ئىدۇق. تىلاۋەت ئاياغلاشقاندىن كېيىن ئۇ، بۇ نېمە دېگەن گۈزەل، شېرىن كالام، نېمە دېگەن ياخشى دىن، بۇ دىنغا كىرمەكچى بولسا نېمىلەرنى قىلىدۇ؟ دەپ سورىدى. مۇسئەب ئۇنىڭغا، غۇسلى تاھارەت ئالىسەن، كىيىمىڭنى پاكلايسەن ۋە گۇۋاھلىق، يەنى كەلىمە شاھادەت ئېيتىسەن. ئارقىدىن ئىككى رەكەت ناماز ئوقۇيسەن، دېدى. سەئد ئورنىدىن تۇرۇپ مۇسئەب دېگىنىدەك دېدى. ئاندىن نەيزىسىنى قولىغا ئېلىپ، ئۆز قەۋمىنىڭ مەجلىسىگە چاپتى. ئۇلار سەئدنى كۆرۈپ، ئاللاھ بىلەن قەسەمكى، ئۇ چوقۇم باشقا ھالەت بىلەن يېتىپ كەلدى، دېيىشىپ ئولتۇرغان ئىدى. سەئد ئۇلارنىڭ بېشىغا كېلىپ توختىدى ۋە، ئەي بەنى ئابدۇل ئەشھەل جەمەتى، سىلەر ماڭا قانداق قارايسىلەر؟ دېدى. ئۇلار، بىزنىڭ باشلىقىمىز، دانا پىكىرلىك ياخشى ئادىمىمىز، دېيىشتى. سەئد، ئۇنداق بولسا، سىلەرنىڭ ئەر-ئايال ھەرقاندىقىڭلار ئاللاھ ۋە ئاللاھنىڭ پەيغەمبىرىگە ئىمان كەلتۈرمىگۈچە ماڭا گەپ قىلىش ھارام، دەپ جاكارلىۋەتتى. بۇنىڭ بىلەن شۇ كۈنى كەچ كىرگەنگە قەدەر بەنى ئەبدۇل ئەشھەل جەمەتىدىن ئۇسەيرەم ئىسىملىك بىرلا ئەردىن باشقا مۇسۇلمان بولمىغان ئادەم قالمىدى. پەقەت ئۇسەيرەمنىڭ مۇسۇلمان بولۇشى ئۇھۇد ئۇرۇشىغىچە كېچىكىپ، ئۇ ئەشۇ ئۇرۇش بولغان كۈنىلا مۇسۇلمان بولۇپ، جەڭگە قاتناشقانىدى. ئۇ مۇشرىكلارنى نۇرغۇن تالاپەتكە ئۇچرىتىپ، ئاخىرى شېھىت بولدى. دېمەك، ئۇ ئاللاھ ئۈچۈن ئىككى رەكەت ناماز ئوقۇپ باقمىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭ ھەققىدە، ئۇ ئاز ئەمەل قىلىپ، كۆپ ئەجىرگە ئېرىشىدىغان بولدى، دېدى. مۇسئەب ئىبنى ئۇمەير ئەسئەد ئىبنى زۇرارىنىڭ ئۆيىدە تۇرۇپ، كىشىلەرنى ئىسلامغا دەۋەت قىلدى. ھەتتا مەدىنىدە ئەنسار ئايماقلىرىدىن مۇسۇلمان بولمىغان بىرمۇ ئۆي ياكى ئائىلە قالمىدى. ھەممىسىدە مۇسۇلمان ئەر-ئايال بار بولدى. پەقەت بەنى ئۇمەييە ئىبنى زەيد، خەتىمە ۋە ۋائىل مەھەللىسىدە بىر قانچە ئائىلە قېلىپ قالدى. ئۇلارنىڭ ئىچىدە قەيس ئىبنى ئەسلەد ئىسىملىك بىر شائىر بار ئىدى. ئۇلار ئۇنىڭغا ئىتائەت قىلاتتى. ئۇ ئۆز قەۋمى بىلەن ئىسلامنى قوبۇل قىلىشنى كېچىكتۈرۈپ، تاكى ھىجرىيەنىڭ 5-يىلى خەندەك ئۇرۇشى ئالدىدا مۇسۇلمان بولدى. كېلەر يىلى، يەنى بىئسەتنىڭ 13-يىلى ھەج مەۋسۇمى يېتىپ كېلىشتىن بۇرۇن، مۇسئەب ئىبن ئۇمەير غەلىبە خۇش بېشارەتلىرىنى ئېلىپ، مەككىگە قايتىپ كەلدى. ئۇ رەسۇلۇللاھقا يەسرەب قەبىلىلىرىنىڭ خەۋەرلىرىنى ۋە ئۇ خەلقتىكى يوشۇرۇن ياخشى خىسلەت ئىقتىدارلارنى ۋە ئۇلاردىكى ئۆز-ئۆزىنى قەدىرلەش ۋە خورلۇققا باش ئەگمەسلىكتەك پەزىلەتلەرنى سۆزلەپ بەردى. ئىككىنچى ئەقەبە بەيئىتى. بىئسەتنىڭ 13-يىلى، مىلادىيە 622-يىلى ئىيۇندا ھەج مەۋسۇمىدا يەسرەبلىك مۇسۇلمانلاردىن 70 نەچچە كىشى ھەج پائالىيىتىنى ئادا قىلىش ئۈچۈن مەككىگە كەلدى. ئۇلار يەسرەبتىكى تېخىچە مۇسۇلمان بولمىغان مۇشرىك ھاجىلار بىلەن بىللە كەلگەنىدى. ئۇلار يەسرەبتىكى چاغلىرىدا بولمىسۇن ياكى يولدا كېتىۋاتقاندا بولمىسۇن، ئىزچىل، «بىز رەسۇلۇللاھنى مەككە تاغلىرىدىن قاچانغىچە قوغلاندى بولۇپ، دەككە-دۈككە ئىچىدە يۈرۈشىگە تاشلاپ قويىمىز؟» دەپ سوئال قويۇشاتتى. ئۇلار مەككىگە كەلگەندىن كېيىن، رەسۇلۇللاھ بىلەن يوشۇرۇن ئالاقىلىشىپ، ئىككى تەرەپ تەشرىق كۈنلىرىنىڭ ئوتتۇرىلىرىدا مىنا تېغىنىڭ ئەقەبە جىلغىسى ئىچىدە ئۇچرىشىشقا، ئۇچرىشىشنى تۈن قاراڭغۇسىدا مەخپىي ئېلىپ بېرىشقا كېلىشتى. بىز ھازىر ئەنسار رەھبەرلىرىدىن بىرىنى ئىسلام دىنى بىلەن بۇتپەرەسلىك كەسكىن ئېلىشىۋاتقان ئەشۇ ھالقىلىق كۈنلەردە تارىخ چاقىنى ئوڭغا بۇرىغان بۇ ئەھمىيەتلىك ئۇچرىشىشنى سۆزلەپ بېرىشكە تەكلىپ قىلايلى. كەئب ئىبنى مالىك ئەنسارى رازىياللاھۇ ئەنھۇ مۇنداق دەيدۇ: بىز مەككىگە ھەجگە باردۇق ۋە رەسۇلۇللاھ بىلەن تەشرىق كۈنلىرىنىڭ ئوتتۇرىلىرىدا ئەقەبەدە ئۇچرىشىشقا ۋەدىلەشتۇق. بىز بىلەن جەمەتىمىزنىڭ باشلىقى، ئابرۇيلۇق زات ئابدۇللا ئىبنى ئەمر ئىبنى ھارام بىرگە بار ئىدى. بىز ئۇنى ھەجگە بىللە ئېلىپ كەلگەن ئىدۇق. بىز مۇشرىك سەپەرداشلىرىمىزدىن بۇ ئۇچرىشىشنى باشتىن ئاخىرى سىر تۇتۇپ كەلگەن ئىدۇق. شۇڭا بىز ئۇنىڭغا گەپ قىلدۇق: ئى ئەبۇ جابىر، ئابدۇللا ئىبنى ئەمرنىڭ كۇنيىتى، سەن بىزنىڭ باشلىقىمىز ۋە جەمەتىمىزنىڭ نوپۇزلۇق ئەربابى. سەن مۇشۇ پېتى غەپلەتتە كېتىۋېرىپ، ئاخىرى دوزاخقا يەم بولۇپ كېتىشىڭگە چىداپ تۇرالمايمىز، دېدۇق. ئاندىن ئۇنى ئىسلامغا دەۋەت قىلدۇق ۋە ئۇنىڭغا رەسۇلۇللاھ بىلەن ئەقەبەدە ئۇچرىشىدىغانلىقىمىزنى ئۇقتۇردۇق. ئۇ مۇنداق دېگەن: شۇنىڭ بىلەن ئابدۇللا ھېچ تاراقشىمايلا مۇسۇلمان بولدى ۋە بىز بىلەن ئەقەبە ئۇچرىشىشىغا قاتنىشىپ، جەمەتىمىزنىڭ ۋەكىلى بولۇپ سايلاندى. كەئب مۇنداق دەيدۇ: شۇنىڭ بىلەن بىز يەسرەبتىن بىللە كەلگەن مۇشرىك سەپەرداشلار بىلەن ياتاقلىرىمىزغا كىرىپ ئۇخلاپ قالدۇق. كېچىنىڭ ئۈچتىن بىرى ئۆتۈۋىدى، ياتقان جايلىرىمىزدىن ھېچ كىشىگە تۇيدۇرماي شىپىر-شىپىر سۇغۇرۇلۇپ چىقىپ، ئەقەبەدىكى ھېلىقى جىلغىغا توپلاندۇق. بىز 73 ئەر ۋە ئىككى ئايال ئىدۇق. ئۇ ئىككى ئايال نەسىبە، يەنى كەئبنىڭ قىزى، بەنى مازىن جەمەتىدىن. يەنە بىرسى ئەسما، ئەمرنىڭ قىزى، بەنى سەلىمە جەمەتىدىن. ئۇ يەنە مۇنداق دېدى: بىز جىلغىغا يىغىلىپ، رەسۇلۇللاھنىڭ كېلىشىنى كۈتۈپ ئولتۇردۇق. ئۇزاق ئۆتمەي رەسۇلۇللاھمۇ يېتىپ كەلدى. ئۇنىڭ بىلەن تاغىسى ئابباس ئىبنى ئابدۇلمۇتەللىپ بىللە كەپتۇ. ئۇ ئەشۇ كۈنلەردە تېخى مۇسۇلمان بولمىغان بولسىمۇ، بىراق ئۇ ئۆز قېرىندىشىنىڭ ئوغلىنىڭ بۇ ئىشىغا قاتنىشىپ، ئۇنىڭ ئۈچۈن ئەھدۇپەيمان ئېلىپ، ئىشىنى پۇختىلاش ئۈچۈن كەلگەن ئىكەن. شۇڭا ئۇ تۇنجى بولۇپ سۆز قىلدى. سۆزلىشىشنىڭ باشلانغانلىقى ۋە ئابباسنىڭ مەسئۇلىيەتنىڭ ئېغىرلىقىنى ئوتتۇرىغا قويۇشى. يىغىنغا قاتنىشىشقا تېگىشلىكلەر تولۇق كېلىپ بولغاندىن كېيىن، دىنىي ۋە سىياسىي ئەھدىلەرنى ئېلىش ئۈچۈن سۆزلىشىش باشلاندى. رەسۇلۇللاھنىڭ تاغىسى ئابباس ئىبنى ئابدۇلمۇتتەلىپ دەسلەپ قىلىپ سۆز قىلدى. ئۇ كۆپچىلىككە بۇ ئىتتىپاق ئەھدىسىنى تۈزگەندىن كېيىن، ئۇلارنىڭ زىممىسىگە يۈكلىنىدىغان مەسئۇلىيەتنىڭ ئېغىرلىقىنى ئوچۇق ئوتتۇرىغا قويۇپ مۇنداق دېدى: ئەي خەزرەج خەلقى! ئەرەبلەر ئەۋس ۋە خەزرەج ئىككى قەبىلىنى خەزرەج دەپلا ئاتايتتى. ئۇ مۇھەممەدنىڭ جەمەتىمىزدىكى ئورنىنى بىلىسىلەر. گەرچە بىز ئۇنىڭ دىنىدا بولمىساقمۇ، ئۇنىڭغا ئۆچمەنلىك قىلغۇچى مۇخالىپ كۈچلەردىن ئۇنى قوغداپ كېلىۋاتىمىز. ھېلىھەم قېشىمىزدا تۇرسا داۋاملىق ئەزىزلىنىدۇ ۋە پىداكارلىق بىلەن قوغدىلىدۇ. ئۇ سىلەرگە قېتىلىپ شۇ تەرەپلەرگە كەتمەكچى بولۇۋاتىدۇ. شۇڭا سىلەر ئۇنىڭغا بەرگەن ۋەدەڭلارغا ئەمەل قىلساڭلار ۋە ئۇنى دۈشمەنلىرىڭلاردىن قوغدىيالىساڭلار، بارسا بارسۇن. ناۋادا سىلەر ئۇنى ئۆز يۇرتىدىن ئېلىپ چىقىپ بولغاندىن كېيىن، تاشلىۋېتىپ، دۈشمەنلىرىگە پۇرسەت يارىتىپ بېرىدىغاندەك بولساڭلار، مانا ھازىردىن باشلاپ قېپ قالسۇن. ئۇ ئۆز جەمەتى ۋە ئۆز ۋەتىنىدە ئوبدان ئەزىزلىنىدۇ ۋە قوغدىلىدۇ. كەئب مۇنداق دەيدۇ: شۇنىڭ بىلەن بىز ئۇنىڭغا، سېنىڭ گېپىڭنى ئاڭلىدۇق. ئەمدى سەن بىر گەپ قىلىپ باققىن، ئەي رەسۇلۇللاھ. ۋە ئۆزۈڭ ئۈچۈن، پەرۋەردىگارىڭ ئۈچۈن قانداق شەرتلىرىڭ بولسا ئوتتۇرىغا قويغىن، دېدۇق. مانا بۇ جاۋاب ئۇلارنىڭ بۇ ئۇلۇغ مەسئۇلىيەتنى ئادا قىلىشتا ۋە مەسئۇلىيەتنىڭ خەتەرلىك ئاقىۋەتلىرىنى ئۈستىگە ئېلىشتا يۈكسەك ئىرادە، قەتئىي نىيەت، باتۇرانە جاسارەت ۋە كامىل ئىمانغا ئىگە ئىكەنلىكىنى كۆرسىتەتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالاممۇ ئۆزىنىڭ دېمەكچى بولغانلىرىنى ئوتتۇرىغا قويدى. ئاندىن بەيئەت تامام بولدى. بەيئەت ماددىلىرى. ئىمام ئەھمەد ۋەقەنىڭ تەپسىلاتىنى جابىر رازىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلدى. جابىر رازىياللاھۇ ئەنھۇ مۇنداق دېدى: بىز رەسۇلۇللاھقا، ئى رەسۇلۇللاھ، بىز ساڭا نېمىگە بەيئەت قىلىمىز؟ دېگەن ئىدۇق. رەسۇلۇللاھ، سىلەر، بىرىنچى، مەيلى روھىڭلار كۆتۈرەڭگۈ، جۇشقۇن ھالەتتە بولسۇن ۋە ياكى روھسىز، بوشاڭ ھالەتتە بولۇڭلار، گېپىمنى ئاڭلاشقا ۋە ئىتائەت قىلىشقا. ئىككىنچى، مەيلى قىيىنچىلىق ۋە مەيلى كەڭرىچىلىك مەزگىللىرى بولسۇن، ھەممىسىدە پۇل-ماللىرىڭلارنى ئايىماسلىققا. ئۈچىنچى، ياخشى ئىشلارغا بۇيرۇشقا، يامان ئىشلاردىن توسۇشقا. تۆتىنچى، ئاللاھ يولىدا سابىت بىر قەدەم بولۇشقا ۋە ئاللاھ ئۈچۈن ھەرقانداق تاپا-مالامەت، جاپا-مۇشەققەتتىن قورقماسلىققا. بەشىنچى، مەن ئۇ يەرگە بارغىنىمدا ماڭا ياردەم قىلىشقا ۋە مېنى ئۆز نەپسىڭلارنى، خوتۇن-قىزلىرىڭلارنى، بالا-چاقاڭلارنى قوغدىغاندەك قوغداشقا بەيئەت قىلىسىلەر ۋە ئۇنىڭ بەدىلىگە سىلەرگە جەننەت بار، دېدى. ئىبنى ئىسھاق نەقىل قىلغان بىر ھەدىستە كەئب ئىبنى مالىكنىڭ يەنە مۇشۇ ماددىلاردىن ئەڭ ئاخىرقى بىر ماددىدا مۇنداق دېگەن: شۇنىڭ بىلەن رەسۇلۇللاھ سۆز قىلدى، قۇرئان تىلاۋەت قىلىپ بەردى ۋە ئاللاھقا دەۋەت قىلدى ۋە ئىسلامنى چۈشەندۈردى. ئاندىن مۇنداق دېدى: مەن سىلەردىن مېنى خوتۇن-قىزلىرىڭلارنى ۋە بالا-چاقاڭلارنى قوغدىغاندەك ھەرقانداق بىر كېلىشمەسلىكتىن قوغداشقا بەيئەت ئالىمەن، دېدى. شۇنىڭ بىلەن بەرا ئىبنى مەرۇر رەسۇلۇللاھنىڭ قولىنى تۇتۇپ، شۇنداق، سېنى ھەق بىلەن پەيغەمبەر قىلىپ ئەۋەتكەن ئاللاھ بىلەن قەسەمكى، بىز سېنى جېنىمىزنى قوغدىغاندەك قوغدايمىز. بىزنىڭ بەيئىتىمىزنى قوبۇل قىلغىن، ئەي رەسۇلۇللاھ! ئەزبىرايى خۇدا، بىز جەڭ مەيدانىدا چوڭ بولغانلارمىز، جەڭگىۋارمىز، جەڭ بىزنىڭ ئاتا مىراسىمىزدۇر، دېدى. كەئب مۇنداق دەيدۇ: بەرا رەسۇلۇللاھقا يۇقىرىقى گەپنى دەپ تۇرۇۋاتاتتى، ئەبۇل ھەيسەم ئىبنى تەيھان گەپنى بۆلۈۋەتتى. ئۇ، ئەي رەسۇلۇللاھ، بىزنىڭ ئا ئادەملەر، يەنى يەھۇدىيلارنى دېمەكچى، ئۇلار بىلەن توختام ئەھدىلىرىمىز بار. بىز ئۇنى بۇزۇپ تاشلىماقچى بولۇۋاتىمىز. ئەگەر بىز شۇنداق قىلساق، كېيىنكى كۈنلەردە ئاللاھ سېنى غالىب قىلسا، بىزنى تاشلاپ، مەككىدىكى قەۋم-قېرىنداشلىرىڭنىڭ يېنىغا كېتىۋالارسەنمۇ؟ دېدى. رەسۇلۇللاھ تەبەسسۇم قىلىپ كۈلۈپ قويدى. ئاندىن مۇنداق دېدى: ياق، مەن سىلەر بىلەن گۆش بىلەن قاندەك ۋە خىش بىلەن لايدەك. بەلكى مەن سىلەرنىڭ، سىلەر مېنىڭ، سىلەرنىڭ دۈشمىنىڭلار مېنىڭ دۈشمىنىم، سىلەرنىڭ دوستۇڭلار مېنىڭ دوستۇم. بەيئەتنىڭ مەسئۇلىيىتىنى قايتا تەكىتلەش ۋە چىڭىتىش. بەيئەتنىڭ شەرتلىرى توغرىسىدىكى سۆزلىشىش ئاخىرلىشىپ، كۆپچىلىك بەيئەت ئەھدىسىنى بېرەيلى دەپ تۇرغاندا، ئالدىنقى 2 يىلدا بىئسەتنىڭ 11- ۋە 12-يىللىرى مۇسۇلمان بولغان پېشقەدەملەردىن ئىككى كىشى كۆپچىلىككە، ئەھۋالنى ياخشى چۈشەنمەي تۇرۇپ بەيئەت قىلىپ سالماسلىق ئۈچۈن، بەيئەت ئەھدىسىنىڭ مەسئۇلىيەتچانلىقىنى تەكىتلەش ۋە ئۇلارنىڭ قۇربان بېرىش ئىرادىسىنىڭ قانچىلىكلىكىنى ئۇقۇپ بېرىش مەقسىتىدە ئارقا-ئارقىدىن ئورنىدىن تۇرۇپ سۆز قىلدى. ئىبنى ئىسھاق مۇنداق دەيدۇ: ئۇلار بەيئەتكە قول بېرىشكە تەييار تۇرغان پەيتتە، ئابباس ئىبنى ئۇبادە ئىبنى نەزلە ئورنىدىن تۇرۇپ، قېرىنداشلار، بۇ ئادەمگە نېمىگە بەيئەت بېرىۋاتقىنىڭلارنى بىلەمسىلەر؟ دېۋىدى. كۆپچىلىك، ھەئە، بىلىمىز، دېيىشتى. ئابباس، شەك-شۈبھىسىزكى، سىلەر ئۇنىڭغا دۇنيادىكى بارلىق ئاق تەنلىك ۋە قارا تەنلىكلەرنىڭ ھەممىسى بىلەن دۈشمەنلىشىشكە بەيئەت قىلىۋاتىسىلەر. ئەگەر سىلەر ئىقتىسادىڭلار زىيانغا ئۇچراپ، يېقىن قان-قېرىندىشىڭلار چىقىم بولۇپ كەتكىلى تۇرسا، ئۇنى تاشلىۋېتىدىغان بولساڭلار، مانا ھازىر ئوچۇقىنى دەڭلار، مۇشۇ يەردە قالسۇن. ئۇنداق قىلىشتىن ئاللاھ پاناھلىق بەرسۇن. دۇنيا ۋە ئاخىرەتتە سەتچىلىكتۇر. ئەمما مال-مۈلۈك، جان-تەن دېمەيمىز. پەيغەمبەرگە بەرگەن ۋەدىمىزگە ۋاپا قىلىمىز دېسەڭلار، بۇ دۇنيا ۋە ئاخىرەتلىك نىجاتلىقنىڭ بېشارىتىدۇر، دېدى. ئۇلار، بىز رەسۇلۇللاھنى مال-مۈلكىمىزدىن ئايرىلساقمۇ، ئەڭ مۆتىۋەر كىشىلىرىمىزدىن جۇدا بولساقمۇ، رەسۇلۇللاھنى چوقۇم ئېلىپ كېتىمىز. ئەي رەسۇلۇللاھ، ئەگەر بىز ۋەدىمىزگە ۋاپا قىلساق، بىزگە قانداق مۇكاپات بار؟ دېيىشىۋىدى، رەسۇلۇللاھ، جەننەت، دەپ جاۋاب بەردى. ئۇلار تەرەپ-تەرەپتىن، قولۇڭنى چىقارغىن، دېيىشتى. رەسۇلۇللاھ قولىنى چىقىرىۋىدى، ئۇلار بىر-بىرلەپ رەسۇلۇللاھنىڭ قولىنى چىڭ سىقىپ، بەيئەت قىلىشقا باشلىدى. جابىر رازىياللاھۇ ئەنھۇنىڭ رىۋايىتىدە، بىز رەسۇلۇللاھقا بەيئەت قىلىش ئۈچۈن ئورنىمىزدىن تۇرۇۋىدۇق، ئەسئەد ئىبنى زۇرارە، ئۇ ھەممىسىدىن كىچىك ئىدى، رەسۇلۇللاھنىڭ قولىنى تۇتۇپ تۇرۇپ، ئەي يەسرەب خەلقى، ئالدىرىماڭلار، بىز بۇ كىشىنىڭ ئاللاھنىڭ ئەلچىسى ئىكەنلىكىگە ئىمان ئېيتقانلىقىمىز ئۈچۈنلا ئۇنىڭ يېنىغا تۆگىلىرىمىزنى ھاسىرىتىپ يۈگۈرۈشۈپ كەلدۇق. بۈگۈن ئۇنى ئېلىپ چىقىپ كېتىش دېگەنلىك بارلىق ئەرەبلەر بىلەن مۇناسىۋەتنى ئۈزۈش، باتۇر ئەزىمەتلىرىمىزنى ئۆلۈمگە نىشان قىلىش دېگەنلىكتۇر. مۇشۇنىڭغا سەبرى قىلىپ بەرداشلىق بېرەلىسەڭلار، ئېلىپ چىقىپ كېتەيلى. ئەجرىمىزنى ئاللاھ كامىل بېرەر. ياق، ئەمدى كۆڭلۈڭلاردا بىر ئاز غۇبار بولىدىغاندەك بولسا، مۇشۇ يەردە قالسۇن. بۇ سىلەر ئۈچۈن ئاللاھنىڭ ئالدىدا ئەڭ ياخشى ئۆزرىدۇر، دېدى. بەيئەت توختامنامىسى. بەيئەت ماددىلىرى بېكىتىلىپ، قايتا-قايتا تەكىتلەنگەندىن كېيىن، قول ئېلىشىپ كۆرۈشۈش ئۇسۇلى ئارقىلىق بەيئەت باشلاندى. جابىر رازىياللاھۇ ئەنھۇ ئەسئەدنىڭ يۇقىرىقى سۆزىنى نەقىل قىلىپ بولغاندىن كېيىن مۇنداق دېدى: ئۇلار، ئى ئەسئەد، رەسۇلۇللاھنىڭ قولىنى قويۇۋەت، ئاللاھ بىلەن قەسەمكى، بىز بۇ بەيئەتنى قولدىن بەرمەيمىز، بەيئەتتىن كېيىن خىيانەتمۇ قىلمايمىز، دېيىشتى. بۇ چاغدا ئەسئەد كۆپچىلىكنىڭ نەقەدەر قىزغىن، پىداكار ۋە ئىرادىسىنىڭ كۈچلۈك ئىكەنلىكىنى بىلدى-دە، ئۇ مەدىنىدە مۇسئەب ئىبنى ئۇمەير بىلەن بىللە دەۋەتچى بولغانىدى. ئەمدى ئۇ بۇ قېتىم بەيئەت قىلغۇچىلارنىڭ دىنىي رەئىسى بولۇپ، دەسلەپ قىلىپ بۇ بەيئەتكە قول قاقتى. ئىبنى ئىسھاق، بەنى نەججار جەمەتى ئەسئەد ئىبنى زۇرارە رەسۇلۇللاھنىڭ قولىنى تۇنجى بولۇپ تۇتقان كىشىدۇر، دەيدۇ، دېدى. شۇنىڭدىن كېيىن ئومۇميۈزلۈك بەيئەت قىلىش باشلاندى. جابىر رازىياللاھۇ ئەنھۇ، بىز رەسۇلۇللاھنىڭ يېنىغا بىردىن-بىر بېرىپ بەيئەت قىلاتتۇق. بىزدىن بەيئەت قىلىش پائالىيىتىگە قاتناشقان ھېلىقى ئىككى ئايال ئاغزاكى بەيئەت قىلدى. رەسۇلۇللا نامەھرەم ئاياللارنىڭ قولىنى تۇتمىغانىدى، دېدى. 12 ۋەكىل. بەيئەت ئاياغلاشقاندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلاردىن بەيئەت ماددىلىرىنى ئىجرا قىلىشتا ئۆز قەۋملىرىگە مەسئۇل بولالايدىغان نوپۇزلۇق كىشىدىن 12 كىشىنى ۋەكىل قىلىپ كۆرسىتىپ بېرىشنى تەلەپ قىلدى. ئۇ مۇنداق دېدى: سىلەر ماڭا قەۋمىڭلارنىڭ ئىچىدىكى ئىشلارغا مەسئۇل بولىدىغان 12 كىشىنى كۆرسىتىپ بېرىڭلار، دېدى. شۇنىڭ بىلەن دەرھاللا ئۇلارنىڭ نامزاتى كۆرسىتىلىپ، ۋەكىللەر سايلاپ چىقىلدى. ئۇلار خەزرەج قەبىلىسىدىن توققۇز، ئەۋس قەبىلىسىدىن ئۈچ كىشى ئىدى. ئۇلارنىڭ ئىسىملىرى تۆۋەندىكىچە. خەزرەج قەبىلىسىنىڭ ۋەكىللىرى: ئەسئەد ئىبنى زۇرارە، سەئد ئىبنى رەبىئە ئىبنى ئەمرى، ئابدۇللا ئىبنى راۋاھە ئىبنى سۇلەبە، رافىئە ئىبنى مالىك ئىبنى ئەجلان، بەررا ئىبنى مەرۇر ئىبنى سەخرى، ئابدۇللا ئىبنى ئەمرى ئىبنى ھارام، ئۇبادە ئىبنى سامىت ئىبنى قەيس، سەئىد ئىبنى ئۇبادە ئىبنى دەلىم، مۇنزىر ئىبنى ئەمرى ئىبنى خۇنەيس. ئەۋس قەبىلىسىنىڭ ۋەكىللىرى: ئۇسەيد ئىبنى ھۇزەير ئىبنى سىماك، سەئد ئىبنى خەيسەمە ئىبنى ھارىس، رىفائە ئىبنى ئابدۇل مۇنزىر. مەزكۇر ۋەكىللەر سايلاپ چىقىلغاندىن كېيىن، رەسۇلۇللا بۇ ۋەكىللەرنىڭ مەسئۇل باشلىقى بولۇش سۈپىتى بىلەن ئۇلاردىن قايتا ئەھدى-پەيمان ئېلىپ مۇنداق دېدى: ھەۋارىيۇنلار، يەنى ئىسا ئەلەيھىسسالامنىڭ ياردەمچىلىرى، ئۆز قەۋملىرىگە كېپىل بولغىنىدەك، سىلەرمۇ ئۆز قەۋمىڭلارغا كېپىل، مەنمۇ ئۆز قەۋمىم، يەنى مۇسۇلمانلارغا كېپىل. ۋەكىللەر، ئەلۋەتتە، دېيىشتى. شەيتان يىغىلىشنى پاش قىلىپ قويدى. ئەھدىنامىنى چىڭىتىش ئىشى ئاياغلىشىپ، بەيئەتچىلەر تارقىلىش ئالدىدا تۇرغاندا، شەيتاننىڭ بىرى بۇ يىغىلىشنى پاش قىلىپ قويدى. شەيتان بۇ ئەھۋالنى ئەڭ ئاخىرقى مىنۇتلاردا بايقاپ قالغان بولغاچقا، تېخى جىلغىدىن ئايرىلىپ بولالمىغان بەيئەتچىلەرنى تۆپىلەپ كېلىپ تۇتۇپ، ئەدىپىنى بەرگۈزۈش ئۈچۈن قۇرەيشلەرنى خەۋەرلەندۈرۈشكە ئۈلگۈرەلمەيتتى. شۇڭا ئۇ ئېگىز بىر دۆۋىگە چىقىپ، ئەڭ يۇقىرى ئاۋاز بىلەن: ئى يەرلىك ئاھالىلەر، سىلەر مۇھەممەد ۋە ئۇنىڭ بىلەن بىر ئوچۇم كىشىلەر بىلەن كارىڭلار يوقمۇ؟ ئۇلار سىلەرگە قارشى جەڭگاھتا ئۇچرىشىشقا كېلىشتى، دېدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى ئاڭلاپ، بۇ مۇشۇ ۋادىنىڭ رەزىلى ئىدى، خەپ توختاپ تۇر، خۇدانىڭ دۈشمىنى، سەن بىلەن ئايرىم ئېلىشمىسام، دېدى. ئاندىن ئۇلارنى تارقىلىپ كېتىشكە بۇيرۇدى. ئەنسارلارنىڭ قۇرەيشلەرگە زەربە بېرىشكە تەييارلىنىشى. بۇ ئاۋازنى ئاڭلىغان ئابباس ئىبنى ئۇبادە ئىبنى نەزلە، سېنى ھەق بىلەن ئەۋەتكەن ئاللاھ بىلەن قەسەمكى، سەن ماقۇل كۆرسەڭ، بىز ئەتە ئەتىگەن مىناغا قىلىچنى كۆتۈرۈپ چىقىمىز، دېدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام، بىز ھازىر ئۇنداق قىلىشقا بۇيرۇلمىدۇق. ھازىرچە ياتاقلىرىڭلارغا قايتىپ تۇرۇڭلار، دېدى. شۇنىڭ بىلەن ئۇلار ياتاقلىرىغا قايتىپ ئۇخلاپ قېلىشتى. قۇرەيش تەرەپ يەسرەب كاتتىلىرىغا نارازىلىق ئەرزى سۇندى. شەيتان مەلئۇننىڭ بۇ ئاۋازى قۇرەيشلەرگە ئاڭلىنىۋىدى، ئۇلارنىڭ ئىچىدە تەشۋىش ۋە ئەنسىزلىك كەيپىياتى تۇغۇلدى. چۈنكى ئۇلار بۇنداق بەيئەتنىڭ ئاقىۋىتىنى ئۆزلىرىنىڭ ھاياتى ۋە مال-مۈلكىنىڭ بىخەتەرلىكىگە نىسبەتەن قانچىلىك ئېغىر خەۋپ بولىدىغانلىقىنى ئوبدان بىلەتتى. شۇڭا ئۇلار ئەتىسى تاڭ سۈزۈلۈشى بىلەن تەڭ بىر قىسىم ئوت قۇيرۇق ئەمەلدارلاردىن بىر گۇرۇپپا تەشكىللەپ، ھېلىقى توختامغا نارازىلىق بىلدۈرۈش ئۈچۈن يەسرىبلىكلەر چۈشكەن مەنزىلگە كەلدى. ۋە، ئى خەزرەج خەلقى، ئۇقۇشىمىزچە، سىلەر بىزنىڭ ھېلىقى ئادىمىمىزنىڭ يېنىغا كېلىپ، ئۇنى بۇ يەردىن ئېلىپ چىقىپ كەتمەكچى بولۇۋېتىپسىلەر ۋە ئۇنىڭ ئۈچۈن بىز بىلەن ئۇرۇشۇشقا، ئۆلۈمگە ئەھدە بېرىپسىلەر. ئەزبىرايى خۇدا، ھەرقانداق بىر ئەرەب قەبىلىسىگە سېلىشتۇرغاندا، سىلەر بىلەن قىلىچ تەڭلىشىش كۆڭلىمىزگە ياقمايتتى، دېيىشتى. بەيئەت تۈن نىسپىدە ئىنتايىن مەخپىي رەۋىشتە ئېلىپ بېرىلغاچقا، ھەج ئۆمىكى ئىچىدىكى مۇشرىكلار بۇنىڭدىن قىلچە خەۋەرسىز ئىدى. شۇڭا بۇ مۇشرىكلار ھاڭ-تاڭ بولۇشۇپ، «بۇ نېمە گەپ؟ بۇ يەردە ھېچ ئىش بولمىدى» دېيىشىپ قەسەم قىلىپ بېرىشتى. شۇنىڭ بىلەن ئۇلار ئابدۇللا ئىبنى ئۇبەي ئىبنى سەلۇلنىڭ قېشىغا كەلدى. ئۇ كۆپچىلىكنىڭ ئالدىغا چىقىپ، «بۇ دېگەن يالغان گەپ. بىزدە بۇنداق ئىش بولمىدى. مېنىڭ قەۋمىم بۇ يەردە ئەمەس. ھەتتا يەسرەبتىكى چاغدىمۇ مەندىن بىسوراق ئىش قىلمايتتى» دېدى. مۇسۇلمانلار بىر-بىرىگە مەنىلىك قارىشىپ قويۇپ، بىرسىمۇ ئېغىز ئېچىپ، «شۇنداق» ياكى «ئەمەس» دېمەي جىم تۇرۇشتى. قۇرەيش تەرەپ بولسا ئەشۇ مۇشرىكلارنىڭ گېپىگە ئىشىنىشكە مەجبۇر بولۇپ، ئامالسىز قايتىپ كېتىشتى. مەزكۇر خەۋەرنىڭ راستلىقىنىڭ ئىسپاتلانغانلىقى ۋە قۇرەيشلەرنىڭ بەيئەتچىلەرنى قوغلىغانلىقى. قۇرەيش ۋەكىللىرى ھېلىقى چاغدا خەۋەرنىڭ راست-يالغانلىقىنى جەزملەشتۈرەلمەي قايتقان ئىدى. لېكىن ئۇلار مەككىگە قايتىپ كىرگەندىن كېيىن داۋاملىق سۈرۈشتۈرۈپ يۈرۈپ، ئاخىرى خەۋەرنىڭ راست ئىكەنلىكىنى، بەيئەتنىڭ ھەقىقەتەن پۈتۈشۈپ تاماملانغانلىقىنى ئىسپاتلىدى. بۇ چاغدا ھاجىلار ئاللىبۇرۇن مەككىدىن ئايرىلىپ بولغان ئىدى. شۇڭا ئۇلاردىن بىر توپ ئاتلىق تېزدىن تەييارلىنىپ، يەسرىبلىكلەرنى قوغلاپ تۇتۇشقا ئاتلاندى. لېكىن پۇرسەت قولدىن كەتكەن بولغاچقا، سەئد ئىبنى ئۇبادە بىلەن مۇنزىر ئىبنى ئەمردىن باشقا ھېچكىمنى ئۇچرىتالمىدى. ئۇلار بۇ ئىككى كىشىنى كۆرۈپ قېلىپ، ئۇلارنى قوغلاشقا باشلىدى. ئاخىرى سەئد ئىبنى ئۇبادەنى تۇتۇۋېلىپ، ئۇنىڭ قوللىرىنى ئۆز ئۇلىقىنىڭ چۇلۋۇرى بىلەن بوينىغا قايرىپ باغلاپ، ئۇرۇپ-تىللاپ، چاچ-ساقاللىرىدىن سۆرەپ، مەككىگە ئېلىپ كىردى. لېكىن ئۇ شۇ ھامانلا مەككە پېشۋالىرىدىن مۇتئىم ئىبنى ئەدى ۋە ھارىس ئىبنى ھەرب ئىبنى ئۇمەييەلەرنىڭ ھىمايىسىگە ئېرىشىپ، ئۇلارنىڭ قولىدىن قۇتۇلۇپ، يەسرەبكە قايتتى. چۈنكى سەئد بۇنىڭدىن ئىلگىرى ئۇلارنىڭ كارۋانلىرىنىڭ مەدىنىدىن بىخەتەر ئۆتۈشىگە كۆپ قېتىم كاپالەتلىك قىلغان ئىدى. ئەنسارلار يول ئۈستىدە سەئدنىڭ ئېلىپ كېتىلگەنلىكىنى ئۇقۇپ، مەككىگە قايتىپ سەئدنى قۇتقۇزۇپ چىقىشنى ئويلىشىۋاتقاندا، سەئد يىراقتىن پەيدا بولۇپ كەلدى. شۇنىڭ بىلەن ئۇلار ھەممەيلەن مەدىنىگە ساق-سالامەت يېتىپ بېرىۋالدى. مانا بۇ بەيئەت تارىختا چوڭ ئەقەبە بەيئىتى دەپ ئاتالغان ئەقەبە ئىككىنچى بەيئىتىدۇر. ئۇ تارقاق ھالەتتە ياشاۋاتقان مۆمىنلەر ئوتتۇرىسىدا دوستلۇق، ئىگىدارچىلىق ۋە ئۆزئارا ياردەمدە بولۇش ئەھدىنامىسى ئورناتقان ۋە تولۇپ تاشقان ئىشەنچ ۋە ماددىي، مەنىۋى جاسارەت ئاتا قىلغان، مۇشۇ يولدا بارلىقىنى ئاتاش ئىرادىسىنى تىكلىگەن ئەھمىيەتلىك چوڭ بىر بەيئەت بولغان ئىدى. ئالايلى، يەسرىبلىك بىر مۆمىن مەككىدە بوزەك قىلىنىۋاتقان يەنە بىر مۆمىن قېرىندىشىغا ئىچ ئاغرىتىۋاتىدۇ. ئۇنىڭغا بولۇشۇپ، زالىم كۈچلەردىن ئۇنىڭ قىساسىنى ئېلىپ بەرمەكچى بولۇۋاتىدۇ ۋە ئۇنىڭ ۋۇجۇدىدا ئاللاھ ئۈچۈن دوستلاشقان بۇ قېرىندىشىغا نىسبەتەن ھەقىقىي دوستلۇق ھېسسىياتى جۇش ئۇرۇپ جەۋلان قىلىۋاتىدۇ. بۇ خىل ھېسسىيات ۋە بۇ خىل دوستلۇق تۇيغۇسى ۋاقىتنىڭ ئۆتۈشىگە ئەگىشىپ ئاستا-ئاستا ئاجىزلاپ بارىدىغان ئۆتكۈنچى مايىللىقنىڭ مەسئۇلى بولماستىن، بەلكى دوستلۇقنىڭ ئاساسىي مەنبىيى ئاللاھقا، ئاللاھنىڭ پەيغەمبىرىگە ۋە ئاللاھ نازىل قىلغان كىتابقا ھەقىقىي ئىخلاس بىلەن ئىمان كەلتۈرۈشنىڭ ئەمەلىيەتتىكى جۇلاسى ئىدى. مانا مۇشۇنداق ئىمان ھەرقانداق زۇلۇم-سىتەم ۋە ياۋۇز كۈچ ئالدىدا بوشاپ باش ئەگمەيدۇ. مانا مۇشۇنداق چىن، خالىس ئىمان ھەرىكەتكە كەلسە، ئەقىدە ۋە ئەمەلدە ئۆز كارامىتىنى ھەقىقىي رەۋىشتە نامايان قىلىدۇ. مۇسۇلمانلار مۇشۇنداق كامىل ئىمان ئارقىلىق دۇنيا تارىخى بېتىگە شۇنداق ئۇلۇغۋار، شۇنداق كاتتا ئىشلارنى پۈتۈپ قويۇپ كەتتىكى، ئۇزاق ئۆتمۈشمۇ ۋە ھازىرقى ئاتوم دەۋرىمۇ ئۇنىڭ ئوخشىشىغا مۇيەسسەر بولالمىدى ۋە يىراق كەلگۈسىدىمۇ تېخى ئۇنداق تۆھپىلەرنى يارىتالىشى ناتايىن. دەۋەت يولى توسۇلغاندا كاپىرلارغا، قىلىچ بىلەن ئۇرۇش ئاچقان رەسۇلۇللا. ئۇشبۇ يولدا قېنى ئاققان تۇپراقلارغا، جاپا چەككەن بۇ دىن ئۈچۈن.